السلام علیکم سنگتاں، چے حال شما؟ ڈنڈ وش برابر ہے، طبیعت وش شمے؟ درستیں چہ پیش سلام کناں، ہرچی کہ مئے گروپ سنگتاں و برات و واجہاں و ہرچ کجا اللہ شمارا وش سلامت بکن، سلامت باتے۔ سنگتاں، بلکہ شما سرپدے یک نوجوانیں بچکے عکس شمے دیما بلکہ چار پنچ روچا چہ پیسر ظاہر بوتا، گروپانی توکا و سوشل میڈیانی توکا۔ آ تربت ڈنک ء نندوکیں، آئی نام انت جمیل، پت ء نام انت عبدالکریم۔ آ یک مزدوریں، یک ڈیوریں مردمے، بارڈر ء شتا اتکا، بلکہ شما کسے ء دیتا، ملاقات بوتا۔ آئی ء جسم ء در اتکا یک دانگے۔ آ انو مرچی 22 تاریخ ء کراچی ء جناح اسپتال ء ایڈمٹ ایں، آئی ء داخل ایں۔ ما ہرچی کہ مئے سنگت استاں، گروپ ء دوست، برات، مئے قوم، مئے راج و استاں، درسیناں ما سلام کناں۔ جمیل ولد عبدالکریم مئے بایدگیں مدد و کمک ء بکناں، آئی ء وتی عکس ء سرا، وتی فوٹو ء دیما آئی ء وتی جند ء جیز کیش اکاؤنٹ بھی داتا۔ اگاں ما شما برات تفاق ببنے و مئے شمئے دل بلوٹی و بایدگی ما شما ہر سنگتے اگاں 500 یا بکنے، آئی اکاؤنٹ را بدیں، یکے اگاں 200 را بداں، اگاں یکے 100 را بداں و آئی کاری شر بی، آئی یا ٹیسٹے چیزے بنتیں و ما شما انشاءاللہ بے ثواب نہ بننے، مارا شمارا و اللہ ثواب داں، درجہ داں، ما منتواراں۔ و ہرچی کہ گروپ استاں، ہرچی کہ سنگت استاں، مئے قوم راج استاں، بایدیں شما جمیل ولد عبدالکریم ء مدد و کمک ء بکنے۔ مرچی 22 تاریخ ء آ کراچی ء جناح اسپتال ء ایڈمٹ ء داخل ء۔ و وتی غریبی گنجائش ء آئی ء ہرچی کہ ٹیسٹ بوتگاں، آئی ء کتگاں۔ و دگہ نوکیں ٹیسٹ مرچی 2000 بزاں 22 تاریخ ء مرچی صبحی 9 بجے ٹیم ء ڈاکٹر ء دگہ نوکیں ٹیسٹ لکھتا داتا، چار پنچ ٹیسٹ، تقریباً چار پنچ ٹیسٹ ہمچو باں۔ نوں ایشانی ٹیسٹانی گنجائش آئی ء را نیستیں۔ ما دستبندی کناں، مئے ہرچی برات استاں، ہرچی سنگت استاں، قوم و راج استاں، بایدیں جمیل ء واسطہ چیزے نہ چیزے بکناں۔ آ یک نوجوانیں بچکے، یک غریبیں مردمے و آئی ء جان ء اگاں شما رکینگ ء لوٹے، بایدیں شما ہرچ سنگت استاں، ہرچ دوست، قوم راج مئے استاں، گروپانی، بایدیں آئی ء مدد کمک ء بکناں۔ کسے کہ آئی ء مدد کمک کنگ لوٹی و آئی ء وتی جند ء جیز کیش اکاؤنٹ آئی ء اسکرین ء دیما داتا۔ ما منتواراں، ہرچ کجا اللہ شمارا وش سلامت بکن، سلامت بات۔